ذکر عزاداری نسل در نسل نصیب مالک تمام عزاداران دے حاجہ ضروری دعا ہے مالک سڑے پردے والے وارث دے جان سڑے گناہ معاف فرماوے سڑے وچ قوت پاوے دربار میں دی قدم روسی کر سکے زیارت کر سکے سرکار دی آمد واسطے بلند صدا بڑا خیال میرے پاس ہوگا تو میں نوکری شروع کر دوں گا معصوم گودیوں میں سنبھلتا رہا حسین بسم اللہ معصوم گودیوں میں سنبھلتا رہا حسین دوسرے فکر جڑی روایت پڑھنا چاہنا اس کی بھی ذمہ داری لینا یہ بھی ذمہ داری لینا ہر آزادار کو سمجھ بھی آسی پھر گیا شان حسین سن کے بولے نہیں وہ جانے تو حسین بادشاہ جانے میں شان حسین سنانا پیا معصوم گودیوں میں سنبھلتا رہا حسین رکھ کر قدم رسول پہ چلتا رہا بسم اللہ رکھ کر قدم رسول پہ چلتا رہا حسین کل دو برس لعاب رسالت کی شکل میں کل دو برس لعاب رسالت کی شکل میں قرآن جوس جوس کے پلتا رہا حسین بسم اللہ ایک صلوات پڑھو دے میں قصیدہ سناوا نہیں جتنا مجمع ہے صلوات تھوڑے شان مطابق نہیں سارے پڑھو صلوات قصیدہ پہ پڑھدا اور یقین رکھنا پورے ملک دا عظیم مجمع میرا لفظ ضائع نہ ہو سی بلکہ یہ بھی یقین رکھنا پہلے فکرے دے ساری تھکاوٹ تے نیندر کوڑیاں دے ویہڑے چ ون پو سی ہاں اس واسطے یقین ہے جڑا میں پہلا فکرا پڑھنا ہے اس دا تعلق صرف شیعہ نال نہیں یہ لفظ سمجھو تھا تو میں شعر پڑھا صرف شیعہ نال نہیں کوئی مذہب رکھ دو گے کلمہ پڑھ دے یا نہیں صرف تھوڑی جی خیرت ہو تھوڑی جی انسانیت ہو میں اس کی گل کیا کرے نا جنا دے دلا نبی دا نبی
گئی دعا ہمیشہ سر جنا دے دل نبی ہاتھ چیری ہمیشہ بات میری امید تو بہت زیادہ سونے رنگ نال سنیا نے شیر کائنات کی قیمت دس رامنا چاہنا اور یہ شیر میرے آقا امام حسین علیہ السلام دے تعارف وچ لکھیا گیا کسے لفظ تے پوری توجہ مگر میری کیا جرات میں اس بادشاہ دا تعارف کراواں جے توحید بچائی بسم اللہ جے 1,24,000 نبی دی محنت بچائی تواڈی تے اپنی عبادت واسطے تعارف دے کرنا اے اصلے ایک قصیدے دا حکم ہے ایک چھوڑ کے اس دا ایک شعر پڑھنا چاہنا اس کے بعد ایک جملہ مکان دا اے جد او حکم پورا کر دے وا میں شروع کرنا جو تسا خود ملنے کے واقعی دی ضرورت ہے ہے شعر کو خدا نے ملائے علی کا جو مسئلہ سارے رل کے شر کو خدا شیر دا حکم ہے اور شیر سنانا جانا اور رعایت نہیں منگتا اگر انصاف آکھے علی علی کرن واسطے وقت کنجوسی نہیں کرنی کیوں اسا کنجوسا دے بننا لینا اور وعدہ کرے نا اگر پوری توجہ نال شیر سن لیا پورے شہر ایک پتہ لگ سی جو علی علی اکٹھے آ توجہ شرط ہے حالات زمانے سامنے رکھو میں جناب نو کائنات دی قیمت دا شیر سناواں چہرہ منا
میں لفظ حق چھوڑے تو سن سمجھ پڑے کتنے دن بعد 40 موجود ہے 40 دن بعد کائنات اچ ایک کا بہن ہے جس شام دیا پیدا نکھا کے تیرا بچے مقصدی پورا ہو گیا جڑا جملہ میں سنوانا چاہنا مہراد چہلم منا کے جڑے لے آلی حسین پہنچیے نا مدینے دے باہروں تے میرے رت رومن والے آقا نے دسے آلی پٹھی نانے دا مدینہ ہو گیا بسم اللہ ای بھی نے پہلی پہلی گل مدینے نال کیتی ہے محمل چ رو کے آ دیے میرے نانے دا شہر مینو قبول نہ کر پترا میرا میں دے رلے گئی ہوں کوہا کے ہر رہے بسم اللہ پت بی بی علی سجاد بشیر نواک سڑی اطلاع دے میرے آقا نے حکم دے بشیر مدینے چ اعلان کر دے آخ مدینے دے سردار والا بسم اللہ تسا اج میرے کولو اے لفظ سن کے رو پئے ہو جدا رت رون والے لفظ آخر بشیر نبنو قدم تے ہاتھ لا کے دے مولا میں ہر گلی ہر موڑ جاگ سا سردار ول آئے مگر دادی دے خالی ولن دے واسطے میں اتنا تا دس میں نبیاں دے سردار نو کیا میں دو جہان دے وارث نو کی دسنا رت رو کے فرمائیں جو کچھ ہوئے دس چھو قبلہ بشیر منادی کریں دو یا تیرے روز رسول تے پہنچے نا دیوارا نال ٹکرا مار کے دے پرچامنی ہو بھی پتر مر گئے بسم اللہ جڑے نا چاہے سنا حسین مارے گئے ایک چھوٹا جڑا بچہ دامن نال کیا دے منادی گلا کیڑا حسین بشیر ادر رسول دا لباسا بچہ دے خبردار ہن منادی نہ کریں میرا میلا لباس لے کے بے پرواہی نہ کرے میں عباس کا پتر ہوں بسم اللہ بسم اللہ بشیر ہاتھ جوڑ کے دے حکم شہزادہ دے حکم کوئی نہیں منادی نہ کرے تھائی رکوان میں اس دروازے تل گتا دے بشیر دے جاؤ بچہ دوڑ کے دروازے دے آئے سد مارے استادی یقیناً سمجھ گیا سو کون بی بی ہے بچہ دے دادی منادی والا دے حسین مارے ہوئے بی بی ادی جلدی کر منادی والے دروازے دے باہر بلاؤ کے لیا قبلہ دے والے بشیر باہر وہاں کھلے نا اندو عباس کی اما سوال کی دے تے منادی کی تھی جو حسین مارے ہوئے بشیر دے حال سین بی بی ادی میں ہور کچھ نہیں کچھ نہیں ایو کچھ کچھ دیا نال کوئی عباس ہی ہاں بسم اللہ بسم اللہ میرا حصہ پورا ہو گیا نال کوئی عباس ہی ہے بشیرہ دے ہاں سین ہاں بی بی ادی وقت نہیں من دی اے ہو ہی نہیں سکتا عباس ہی ہوئے تے حسین مارے بشیر رو کے دے بی بی عباس پہلے مارے گے یہ لفظ ہمیں زبان پڑا عباس پہلے مارے گے بی بی ادی وقت من ویسا مگر اللہ دے نام تے جلدی دس عباس مبارن والی فوج کتنی ہے بشیر دے بی بی 9 لاکھ دا رب سنے عباس دی اما فرمائی جی میرے پتر دی توہین نہ کر 9 لاکھ تو اے غالی نہیں لو میں نو عباس دے ظالم تے بڑے مار ہیں اے لفظ جی تو تے میں مسائل پڑھنا ہے بی بی فرمائی جی عباس دے لہن دی وجہ کا یہ ہو رو بسم اللہ اے لب بشیر سنیں بک مٹی دا چاہ کے سارے پیس موہ تے ماتم کی تس عباس کے یمن جڑا جواب دیتا سنوا جا بشیر رے نہ لکھ موج Come on.
بسم اللہ پہلا لفظ آکھا نہ ناؤں نہ کھواؤں تو لہندا غازی پت ماتمی آزادار اجازت دیو میں تک کنائے نال پڑھ گیا کیوں جو آزاداراں دے دل نرم ہوندے اجازت ہوئے تا صحیح جواب سناوا چا بشیر ماتم کیتا ہے ماتم کر گیا دے بشیر ماتم کر کے دے قید نبھا کے والے بسم اللہ شہر دے باہر آئی بیٹھی بی بی آ گئی ہن منا دی نہ کر منو مخدوما دی مزار تے منن دے او بالی ٹر کے عباس دی اما مخدوما دی مزار تے ہاتھ جوڑ کے آ دی سخی دی دی شجاع دو غریب دی گل سن مزار ہل گئی ہلو لے آواز دے حکم کر غازی دی ماں بسم اللہ میری سن مول بنی دی حکم نہیں میں غریب کیو تار کرائیاں اج تو بعد تو بطول سین میں عباس دی ماں نہ ہوگی بی بی آدی کیوں نہ آکھا عباس دی ماں عباس دی اما جڑی وجہ دسیے اسا قبر چ رونے جان پئی ہے مخدوما دی مدار تے ماتم کر کے دی سواس تے میں نہ